پنابرên Rojavayê Kurdistanê yên ku li Hewlêrê paytexta Herêma Kurdistanê dimînin, cejna Netewîya Milletê Kurd cejna Newrozê pîroz kirin. Rêxistina Hewlêrê ya Partiya Demokrata Kurdistan Sûriye doh li devera kesnezan ya bi ser Hewlêrê ve cejna Newrozê bi coşeke mezin pîroz kir. Bi sedan ji penaberên Rojavayê Kurdistanê beşdarî şahiya Newrozê bûn û govend û dîlan gerandin. Di şahiya Newrozê de gotin û helbest hatin xwendin her wiha her yek ji koma penaber, koma millet, koma armanc û koma Newroz yên folklorî bi şano û dîlan û stranên xwe beşdarî wê şahiyê bûn. Her wiha gelek hunermendên Rojavayê Kurdistanê jî bi dengên xwe û bi stranên netewî cejna Newrozê pîroz kirin. Penaberên Rojavayê Kurdistanê cejna Newrozê pîroz kirin û hêvî kirin ku di Newroza bê de li Rojavayê Kurdistanê bin. جشناوی نوروز پیروز به هدیه من دوی نوروزی تا گودس بکا آشتی و آزادی به لدنیای همی کی هر چهار پارچه کردستانه و ان شاء الله جشناوی ام همی الولات خوب ام روزها بن و ماگره نوروز روزها بخ هدیه ما یا اساسی حمی ملت کیف خوش و بخوشی بعیش ملت ما کرد ملتکش و ملت پریشانه و خوشی بکوی نف حمی ملت دا ام خوازن اف كشتن بسكنه اف تعريب بسكنه اف تشريد بسكنه ملت حمو بقري مالي خوا نوروز جمره ككرد نوروزكي قالك باشا هلا روش ام حمي كرد بقنا هبدوم حمي بن دستك ام حبيه بنيك اس تايبتي جزنا سرق مسعود بيروسكم از جزنا همي ملاتي كرد لهر چار پارچه کردستان و چه ولات غریبی و چه حمي در اس بيروسكم بس فرقي تشبولي انه فرقي ام غريب البدراري ولاتي ما بس فرقه ام علي بو من ولاتي خوا ام علي بو من خوبراي خوا ام علي بو من اهلي خوا تبی که ولاتین روجاوای کردستان پنابر و کوچبر بونه لی هر و هر ججنا نوروز پیروز دکن هر وها همو بونه ین دنین کردان لبیرا خواتینن و چالاکی جور بجور لدار دخن نالین حسن آرد